قیامت دے پہرام خوراکن منازیگا لا سوخ پی بدشمات پتور لحد کی ددی دہر پخوندنو منازیگا دا دنیا مثال نسرین تی خبر شا پدی دنگو محلونو منازیگا سیل مذکر دو جنت محمد زمانہ دی ابس پدی سیلونو منازیگا ولاڑوے بیت اللہ تہار زمان جڑال ماں وروزی تدا احمد نبی سلطان جڑال ماں ولاڑوے بیت اللہ تہار زمان جڑال وروزے تدا احمد نبی سلطان جڑال پھلار دا سمندر جہاز کی سرح جاز تتللے پمینا میں لبیک لبیک ناری پشوک وحلے تھڑلے میں احرام ڈیر پا ارمان جڑال ماں وروزے تدا احمد نبی سلطان جڑال ماں ولاڑوے بیت اللہ تہار زمان جڑال ماں وروزی تدا احمد نبی سلطان جڑال ماں پہر چکر سر حجری اسود مخکول اولے ودا رکن یمانی بالکل نہ جدا کی دلے روان میوے اخ کی پا گریوان جڑال ماں وروزی تدا احمد نبی سلطان جڑال ماں ولاڑوے بیت اللہ تہار زمان جڑال ماں وروزی تدا احمد نبی سلطان جڑال ماں دا حج نپاس بیالاڑے مدینی منوری تا ولاڑوے پا دپ دا پاک رسول خکولی جنگلی تائے فمن میں حضور کی دا جانان جڑال ماں وروزی تدا احمد نبی سلطان جڑال ماں ولاڑوے بیت اللہ تہار زمان جڑال ماں وروزی تدا احمد نبی سلطان جڑال ماں مسکین عمر گل حافظ الکلام دیار در گداوے ہم شدا پا محمد نبی سرور لستے میں پری درود پزار قربان جڑال ماں وروزے تدا احمد نبی سلطان جڑال ماں ولاڑوے بیت اللہ تہار زمان جڑال ماں
روزی تد احمد نبی سلطان جڑ لے ما